يا رحمن يا رحيم بحق بسم الله الرحمن الرحيم يا رحمن يا رحيم بحق بسم الله الرحمن الرحيم اللهم كن وليك حجة حسن عسكري عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آله هذه الساعة في كل ساعة من ساعة الليل والنهار ولي وحافظ قائد مناصر دليل واحد حتى ارزقا تو متمت فيها طويل صل على محمد آل محمد وعجل الہی ذکر قبول فرما الہی آمین اللہ حاضرین دے گناہ معاف فرما وارث جلدی ظہور فرما متھے لگن دے قابل بنا سادات دے ویڑے وسن غمیاں پھوڑیاں مکن وارث دا ظہور ہوئے بین بھرا دا پلو بنے قاسم دی اماں قاسم خسیرے آکھی کر آمین جڑے جندرے لگن او لین بسم اللہ بیمار دی بیماری دا واسطہ جینی بیماری دا نام مہی غیرت اس بیمار دی بیماری دا نام شاید نشام جگر کھا گئی دیں بدماشاں دے ہجوم وچ بغیر برکے دے ماں بہ بہ کے ٹر دی غیرت اللہ سید ساجدین علی زین العابدین او سجاد جڑا اپنے گھر وچ اپنی ماں دے سر دا مسا برداشت نہیں اللہ جانے بدماشاں ماں ٹردی کیویں اللہ ذکر کو ماتمی حاضر ہے دنیا دے کسے کونچ آباد بیمار صحت دی دولت عطا شفیر مہدی نو مالک صحت کلی عطا دلاور خان نو مالک مکمل صحت عطا جڑا حاضر نہیں اونی منت نہیں او ماں دے پیار دے واسطے جڑی شبیر دی شہادت دے بعد نہ چھاں تے بیٹھی نہ ٹھنڈا پانی پیتا تے زندگی مک گئی جڑا دھوپ تو اٹھی چھاں تے آئی اجائی تیری ہائے نہیں ہوئی تو جیندی آدھ دولت کربلا رہ گئی آدھ دولت شام رہ گئی جت باوے ہا دو قبرہ منا کے باوے آ ہکت لکھ باوے آ معصوم آ بیت لکھے ہا اصغر ایک وین کرے آتے آکھے آ سیدانال میرے سانگے موک دے اللہ ایمیں سمجھے سام خالی جھولی آئی ہیں خالی ولی ہے جا
جنہاں کو دتنی عمر دراز فرما جنہاں کو ننی دتے ماتمی پترتا ساڈے وارث جلدی ظہور فرما جنہاں جنہاں ذکر شبیر وچ حصہ رلائے مالک انہاں دی زندگی دراز فرما ارادت والے مالک ہمیشہ محافظت فرما ازاداری مظلوم کربلا دا سلسلہ انہاں دیاں نسلاں تک جاری ہو سارے بی بی دے زخمی پہلو دا واسطے کہیں کمینے دا محتاج رکھ اور رزق دے میں جہاں رزق وچ بی بی دے پتراں دا حصہ ہوئے اور رزق نہ دے میں اور رزق دی ضرورت بھی نہیں جہاں رزق وچ بی بی دے پتراں دا حصہ ہوئے آنکھ کر آمین گناہگار ہیں تو کریم محتاج دعا ہے اس منگنے اپنے ظرف دے مطابق تیں عطا کرنے اپنی شان دے مطابق سد ہاتھ خالی نہ لوٹن انہاں دی عزت و عظمت دا واسطے ہی جنہاں دے صدقے کائنات بنائی سڈیاں دعائیں شرف قبولیت عطا اللہم صلی علی محمد علی محمد و دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند داوے اللہ اکبر یا علی زندہ باد میں کو کلمہ نہیں اندیا تسا حسین کو زندہ باد نہیں ویا سچ حسین یاد زندہ باد یزید یاد مردہ باد علی سرکار باد نعرہ ولایت لبیک یا حسین سلام یا حسین اہل بیت دے ہر کمینہ دشمن تے لانا جیرا سڑ دے اندر تے لانا لانا نارا حیدری نارا سلوان بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى سيدة جليلة مخدومة مهرومة سلام میں ذی عزت مستور دبھے جندی تعظیم بستے بابا اٹھیک
عالمين خبن کر کے سلوا تعداد دیکھو بی بی دی عظمت تے سلوات دی والا حسن المسموع مظلوم مقتول مريم بير كربلا دکھیا میں ہر ماتمی دے چہرے دی زیارت بسم اللہ کرنا شبیر دے ازادارم بسم اللہ مجال میں پیادا دکھیا مسلمان نیا دریا میں پیادا دکھیا مهند برا يتيم بيهات أسير بيهات تيمان رب دينا مسوال ودا دي كار جتنا ظلم مان حاضر امیر بن کے آئے تو مقدر ہے جو حکمیں میں وعدہ وفا کر رہے ہیں کر جتنا ظلم میں حاضر ہاں میرے ویر دے چھوڑ دے وال تیری چھتی داری دی قسم ہے قاتل دے پاس دے کیا دے امنی پار پانتیاں تیت جانتو رسمائے دے نالے بھیری تساریاں مرویس سن موت سادیدہ سن موت سادیدہ اللہ تیرے آنسو قبول 1641 میل دی تھکی سجدہ دی تیری اور میری شبیر دے مدہ خانہ دی بانیان دی اے نوکری قبول امیر ہائیو بندہ جڑے بندے دی ہائے نے میں کوئی نواں بندہ نہیں بڑا وقت ہو گیا اے تیرے ڈیوٹیاں میرے تو بعد میرے تو ہزار ہا درجے بہتر پڑھن والے ساڈا استاں لویر مالک زندگی دراز فرماوے یاسر غفار صاحب
میرا عزیز ایک صفحہ ذاکری میں اپنے وقت دے مطابق ڈیوٹی شبیر ادا کروں غور ہے دین اللہ دا پہنچایا نبی ہے بچایا حفاظت علی کی تھی دولت ملکت العرب دی میں دی تفصیل وچ ونا بات لمبی ہے مجلس کو مکمل کرن واسطے تیرے ذہن تک بات پہنچاون واسطے کچھ بندے غیر حاضر ہیں انہوں کو حاضر کرن واسطے میں چار سطرہ جناب دے گوش گزار کرنا چاہنا جڑا بندہ حاضر بیٹھا ہے غیر حاضر بندے نال تبات ہی نہیں وہ اتھاں باوے سڑک تے کھڑے دیرے تے باوے اکا بات ہے میں ہر مجلس وچ بات کیتی ہے یہ مجلس حسین ہے جنت پئی ونی دیے خریدار بن کے بیٹھا گا غور ہے غافل نہ بیٹھا دولت کتنی میں صدر تے میری سن لئی تے شاید اسے صدر تے میں اختتام کر دوں جس بی بی دی دولت دا کوئی احسان نہیں کر سکتا جو ملکت العرب کتنی مالدار ہے اللہ ہو کچھ لکھن والا لکھے کہ جے طاہرہ بی بی دا 90,000 اٹھ یمن تجارت واسطے ویندا 90,000 اٹھ شام تجارت واسطے شہنشاہ عرب رئیس عرب ملکت العرب ساری دولت دین تے خرچ کر کے نبی دے گھر شعب ابی طالب بکھ دا عالم درختاں دے پتے کھا کھا کے زندگی گزار رہی ہے فاقے نبھا نبھا کے مجسم رحمت نبی فرمائے ملکت العرب رنج تا نہیں ہے دیکھیں نبی فرمائے دے وہ زمانہ جاننا عرب تیرا مقروض ہا شہنشاہ عرب تو ہمیں رئیس عرب تو ہمیں ملکت العرب تو ہمیں کتھا او زمانہ کتھا اے زمانہ میرا گھر تے بکھ دا عالم تے درختاں دے پتے کھا کے زندگی کی گزرے نہیں سر چا کے آدھے امتحان نہ گھنو رنج او ہو گئے جے کو کہیں کام وچ خسارا آوے مہربانی یا علی اج یا علی دی آواز تیری سردی ہے کو نا بندہ دے منہ نہیں ہلتے پہ یا علی آکھن واسطے میں قبر حسین تے کھڑا یا علی یا علی واج گاج کے آکھا کر یا علی کیوں ڈردا بیٹھے ہیں جھکدا بیٹھے ہیں یا علی نہ یادا میں کو منبر دی عظمت دی قسم ہے علی دا نام کوئی مٹا نہیں سکدا حلالی اے نام بھلا نہیں سکدا حرامی اے نام کی میں چاوے پلید لبا تے آ نہیں سکدا چہروں کو دیکھتا ہوں تیرا ذکر چھیڑ کر ہے تیرا ذکر نسل کی پہچان یا علی اچھا بسم اللہ بڑی اردو بڑی میں سرائیکی پڑھتا ہوں میں کیا بیان کراں تہاڈی شان یا علی
میں کیا بیان کراں تواڈی شان یا علی یزدان جو تواڈا ہے مدہ خان یا علی ان چہرے کو دیکھدا ہاں تیرا ذکر چھیڑ تے اے تواڈا ذکر ہی نسل دی پہچان یا علی ایک پاسو یا علی بشرط زندگی اعلان ڈھیر ہے اپنے بھراواں کول بھائی صادق علی کول ڈھیر سارے بی بی دے مدہ ہوشن میں حقیر بھی نوکری پیش کرس حیاتی ہوئی حیاتی وشو نہ ترائے انشاءاللہ کوشش کرس ضرور انشاءاللہ مولا خیر کرے سی میں ذرا ٹائم ایڈجسٹ کر گیا نا تے ترائے وی مولا کر چار وی نبی فرمائے ملیکت العرب میرے گھر چا کے غربت دے عالم چا کے درختاں دے پتے کھا کھا کے زندگی پہ گزرے دی رانجتا نہیں جڑا دے میں مجلس جوینا میں کدی بولیا نہیں ریتی داد میں زندگی چھتی نہیں اپنی جیب وچ رکھے سر چا کے آ دیے تیری نبوت دی قسم تیری رسالت دی قسم تیری صداقت دی قسم تیری شرافت دی قسم تیرے گھر چا کے غربت عالم چا کے درختاں دے پتے کھا کھا کے زندگی گزار چھوڑنا اے اور بات ہے سیدہ جائی مستور دی ماں بن وجنا ہے اور گھر لٹا تیری ہائے نہیں تھئی میں چہرے پڑے سونی وستی ہائی غازی دی بھین پتران دی زندگی ہوئی خلوص نال پھوڑی وچھین دے ہو شالہ نسلہ تک جاری راوے ہیں شبیر دے ماتم دی صافی میں وچھ دی راوی اللہ رزقی وہ دے بھی چھے پتران دی ماں سون ہی وستی تے سارا تو پہلے لٹی جائے نہیں بٹھا میں کیڑی ہوں دے کو ہاتھ جوڑی کران کہیں ذاکر مولوی تک وجہ نہیں دے منا اجر رسول دی دھی دے منا میرے مزاجہ تو واقف ہیں میں کڑائی نہیں سوچا جو بڑی نہ بڑی کیا ہے میں تو ڈیوٹی دا قائل ذاکر آؤں ایک بندہ ہائے کرے میرے آون دا مقصد پورا ہے یہ بی بی دے بچڑے دی سب دی فیشن نہیں اس ساری بخشش دا ذریعہ ہے دو وارس نال ٹورے دو کربلا کس گئے تیری چٹی ڈاہڑی دی قسم ہے دو شام غریباں دی لوٹی چجو نکھڑے میں جنا پترا کو گلینے آنکھے سفر کرینے تیرے شہر لاہور مدفن آتے
قسمت بی بی دی میں صدا نہیں اللہ اکبر میرے دیکھ جا میں تھوڑے واسطے کھڑا پڑتا ہوں قدیمی عزادار بیٹھے ہو میں سوچیں دا کھڑا جو میں کتھوں شروع کراں بس میں اتنا پڑھتا ماں ٹورے بھینا امامے بدھائے ماں لباس پوائے ٹورے تا چند تو زیادہ سونے اجائیں ستر تے تیری ہائے نتھی وے مقدر دا گلہ کریں جدہ ظالم دے ہاتھ آئین چہرے پہچانن دے کعبے اللہ اکبر ایک ترتیب ہوندی ہے یہ مضمون تفصیلی عشر محرم میرے بعد ایک ذاکران دی صف ہے میں غاصب نہ بنا جوانی نصیب ہوگی سید تیری جد دی قسم ہے اللہ اکبر میں اتنا عہداں تقدیر عباس دے پھڑے جانوں حارث دے گھر گھن آئی سمجھ گئے ہو میں کتنا مضمون چھوڑے گئے آباد رہویں آباد رہویں ہائے کریں جے تھی سکیتا منت نے چاچا میں ساری اگلہ چھوڑ کے نزدیک تو مضمون لا گھن آیا چل نہیں میں چاہتا میرا عزیز ہے شاگردہ کھاں بیٹا کھاں میرے برادہ شاگردے مالک زندگی دراز فرماوے سبوئی پیتے ہوا کہیں ناک چاہ تقدیر قاتل دے گھار گئے سچے انہی گھر والی مومن آئی تہائے کی تیئے دو پلنگ بنائے کتنے صاحب اولاد بندے قداوت لینا دو پلنگ بنائے وڈے کو آدھی کھڑی ات آپ سمیں ات چھوٹے کو سمانے میں تھوڑی نوکرانیاں وڈا آدھا کھڑے تیری مہربانی اگر نراز نہ ہوئیں تاج رات سکتھے سمدے ہو سکتا ہے ساری زندگی دی آخری راہ ہوئے میں جیڑے ویلے دائیں میں دہاں لہ دائیں واہ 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 بھئی اللہ اکبر ادھی میں تھوڑے واسطے بنائے وکھرے سمو اکٹھے سمو ایک منت لوائے اچھا نہ ملا میرا گھر والا تھوڑا دشمن ہے متا تھوڑی آواز اس دے کنہ تے پہنچے تھوڑے تے ظلم ہویا میں رسول دی تھی کو کیڑا جواب آئے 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 جڑا حاضر نہیں اندھی ہائے نہیں تھی اللہ اکبر سام پہ سیدادہ جی میں یتیم سمنے گل جبائیں پا اللہ اکبر کوئی ویلا رات دا گھوڑا دوڑے دا گلین دا تھکا ہارا اپنے گھاری چاہے بیوی کھانا رکھے آکھ اس چاہے کیوں نہیں کھانا آدھے مسلم دی جوڑی عباس دے بھنے جے قید خانے تو نس گئے گلین دا ریحان لدھے نہیں جاگیرہ ملنی پچھ دی کھڑیے کلمہ کہندہ پڑھ دیں ادھے مدینہ علی محمد آدھے صدویں دے کیا ہو
آدھے مسلمان آدھے کیوں جائے مسلمان ہو کلمہ مدینے آلے محمد دا پڑھ دے ہو مرین دے یوں دی اولا آدھے جاگیر دا لانت آدھے لانت کاری ہو جائیں جاگیر جو رسول دی دھی دا گھر ہو جائیں سمجھئے نیندر نسلی ویرون کہیں ویلے سجے کروٹ کہیں ویلے کھپے ستے ہوئے نباس دے دھنے جے ادھرات دا ویلے نکے کو بابا خواب اچھ ملے پتہ نہیں کیا جائیں صدرت تیری حائتی سی تیو کو جا کھس تھاک پائے ہو بابا کے نڑ آیا ہوئے ہائے ہائے وطن نہیں پردے سے بھرا دے گالی چوبائیں کڑیئے تڑے کے اٹھائے وڈا دے چوب کر دشمن دا گارے اے موجزہ ہے بچے ہی رون دے پہن آباد را منع کر گئی آئی اچھا دے بلائے انو وین ودن انو بغیرت پلنگ تے تڑکے بیوی کول پچھ دے کون بال ہے آدھے کائیں ہمسائے دے ہوش اے بغیرت آدھے کائیں ہمسائے دے ہوئے نا تو چپ کر گئے ہوئے نا انہ دے رومن دی آواز انہ دا لہ جا دا سین دے ہین بیوار شرم آدھی ہے آباد رہویں آباد رہویں چابی آدھے گم میں این پتھر چاہے میں سید پر کھڑا پڑتا ہوں این تالے تے مارے پتھر تالے تے نہیں عباس دے پڑے جانے جگر ہائے ہائے این تالہ توڑے این دروازہ کھولے اندھیرہ مکان ہائی میزبان مہمان ودا گلے دا سران تے ہاتھ آئین اے چیندہ آئے تلیاں پٹی نہیں آئین ہاتھ بان کیا دن حیاء کار تیرے مہمان اسا آپ پہ نا سے آئے ایک تھمبے نال گھن اس دی بڑی تفصیل شہزادان دے سوال جواب پچھڑا مقام تعمیر شادی میں نہیں پڑھ میں صرف اتنا پڑھتا ایک تھمبے نال چچا عباس دے بھنے جانو ان کھڑائے نہ ودہ نکے کو دیکھ سکتا نہ نکہ ودے کو دیکھ سکتا نہیں آیا او بندہ جہنی ہائے نہیں تھے ایک رسی دو گال واہ بھئی واہ ساری رات عباس دے بھنے دے تھمبے نال کھڑے کہیں لے وڈے تے ظلم کہیں لے چھوٹے بسم اللہ دا سواب ہوئے حافظ محمد علی خان بلوٹ وہ پڑھ دے رہنے ہیں کہ لے تھمبی تھئیے نا تے رسی کھولیے سی تے کھڑے رہے ساری رات تے موک گئی طاقت وہ آدھے ہیں رسی دا کھلنا ہا وڈا سجے جھڑ پے نکا کھپے جھڑ پے اٹھن دی طاقت نہیں شرہ تے ہاتھ رکھے اٹھائیں دا ہے عباس تے بھڑے دیو آؤ تھک دریا دی سیر حبشی غلام نو بلائیس اے شہزادے نہیں اے تلواری لے جا دریا دی منتے سر کلم کریں سر محفوظ رکھیں جاگیرہ کریں دھڑ دریا دے حوالے کریں میں صدق تھی وجہ اللہ اکبر میرا عزیز مالک زندگی دراز فرماویس
انہاں فرمایا ایک رات وچ بے غیرت اتنے تماچے مارے عباس دے بھنے جا کو جتنے کربلا تو گن کے شام تک بے غیرت حسین دی تھی اینج ٹریا ہے وڈے تر تر ڈٹھا ہے نکے ڈٹھا ہے حبشی غلام آدھے تر تر میں دے چہرے تو دیتے ہو کچھ آکھنا چاہتے ہو بلین دے نہ ہو تھڑا سا بر کے عباس نے بھنے دیا دن کوئی ویلا یاد آئے تھک کے سنی ستر آدھے کیڑا آدھے سر نان محمد ایک بانگا ہا جدا نا بلالا جان دے کنڈ کرے ہو شیعہ جے نہائے نہیں تھی نی تلوار پھکا کیا دے تو جان اے جانے میں ظلم واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ بس میں نوکری مکمل راضی راضی جڑا پھوڑی بھی چھینے اندھا بڑا مقام مولا زندگی کرنے ہمیشہ جوانیاں سلامت سادات دی دشمن نے دیا کہ تے جگر بھڑکی نہیں پڑدا ساری نہیں بیٹھ سرا تے پیار تے ہتھ رکھے آو دریا دی سیر صدقے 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 ممبر دی قسم میں بڑے پوچھے کرنا کیا آئی بے غیرت دے قتل عباس دے بھنے دے دی اکھاں وسن آج نماز ظالمان دے کیوں نہ مارا دے نزاج نہیں کہہ رہے آدھے ہی دریئے تیری منت کرے میں آئے آج نمار تو نال کھتی آگا ہوئے ازالے دے ہے کوئی بھرا بھینی درید کھتی ویڈا کھئید دے آباد رہے بھائی آباد رہے آباد رہے جڑا روتا ہے سچے دا نہیں جڑا سچے دا شفیر دا کچھ نہیں لگتا تیری جوانی دی قسم ہے دے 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 آیا ہے کوئی دنے کے واپس بھی آنا عباس دے بھنے دے آدھے دے دے آیا ہے کوئی بھیڑی بھیرا مانا رہا کھڑیا دے دیا ہے آیا میرا اللہ آیا میرا اللہ شرم آنی ہے اتنا ہے نکار قدر والا بندہ ہے کرے دے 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 کئی بھیڑی درود میرا وغیر کلار کریاں ہیں نہیں دنی شہباد آباد رہے سل جوانی ہوئی آدھے قتل تکرنے تسا مریض دوجنا منت کیوں کرے دے ہو کیوں جائیا کے جڑی جائیا تک یتیمہ دے غم اچھلی رنی عباس دے بھنے دے آدھے ضروری مرے مائنی ہی لہن دے آدھے دی کیوں لہن دے ہو آدھے ملے دی لے وینے بھیڑی دی تاک مگوے دیے آدھے کھڑے سونا لگ دے مات سونا بنا میں ایک دواز سونا نے تیری جوانی ہوئے میں میڑو پڑھنے جنہیں مہر لگی ہوئی چوی سال ہو گئے مظلوم دی سنا خانی کرے دیا تیری جتی ڈہری دی قسم ہے اللہ کو آئے کوئی نہیں منی عباس دے بھنے دیا دے نماز پڑھن دے آدھے پڑھو نماز غازی دے بھنے دے دریا تلوار چاکے اگوالے کنوے دے وضو کرے دے میرے دیکھے آدھے وضو دے بانے پانی پیسو عباس دے بھنے دے دریا دا کنارا مٹی کٹی کی دیئے تیمم کی دائے مدینے دے مہ کی دائے
ਹਰੀ ਬਣ ਕੇ ਆਇਆ ਕਾਰ ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਿਹੜੇ ਮਾਤਮੀਆਂ ਬੈਠੇ ਹੋ ਮੁੱਕ ਗਈ ਨਮਾਜ਼ ਮੈਂ ਸ਼ੀਆ ਦੇ ਦਾਜ ਦੇ ਕਲੇ ਤੇ ਚਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਉਜੜਨ ਦਾ ਦਰਦ ਹੈ ਮੈਂ ਜੋ ਦੇਖੇ ਮੁੱਕ ਗਈ ਨਮਾਜ਼ ਅਪਾਸ ਤੇ ਭਰੇ ਦਾ ਦੀ ਗਰੀਬੀ ਖੜਾ ਫਿਰਦਾ ਮੁੱਕ ਗਈ ਨਮਾਜ਼ ਕਰੀਬ ਆਏ ਆਦੇ ਅਮਾਮੇ ਲਹੋ ਵੱਡੇ ਲਹਾਏ ਨਿੱਕੇ ਲਹਾਏ ਆਦੇ ਚੋਲੇ ਲਹੋ ਵੱਡੇ ਲਹਾਏ ਨਿੱਕੇ ਤੂੰ ਨਹੀਂ ਲਹਦਾ ਕੀ ਨਮਾਜ਼ ਚਾ ਮਾਰੇ ਦਲੀਆਂ ਜ਼ਮੀਨ ਚਲ ਗਈਏ
جانا بھیا سیر مر جاواں میں سترن پھڑا چل بڑے نو پتہ لگے جو بچ دینا ہے حیران نہ بہ مڑے پھٹ لگا بچ دینا ہے نکے دے گل چ بہ پھئیے تیری جوانی دی قسم میں